کار آسان می شود. ندیدم آسانیش ندیدم. این از سحری روز خانهش را در آمده است بیرون نمی بروید که یک پیاله چای دم کنه پیشی بدمونم. این آسانی السلام علیکم مادر جانی من. ها خیلی توانی زن با می آیم. این که خرید کرد. آخه مادر جان امروز شما؟ ها امروز ما چی؟ امروز چی؟ امروز روز آخرین زندگی ته زن کمی باید در خونه چشم میمانی و میگردی میاد. آخه مادر جان امروز شما میدونه چی روز است؟ میدانم امروز زن کمی باید در خونه چشم میمانی سرش میتی با هم جانی تو خلاص هم ایمه. مادر جان عصبی نشده به ما یک بار گوش کنید. آخه همه کلی ما باید گوش کنم. ما تو را گوش کنم. تو من را گوش کن. تو من را گوش کن. زنی تو از سحر در اومدگی خونش اول بیرون نبومده. همین کار نمیتونم. این نام پخته نمیتونم. خونه را رفته نمیتونم. این مرد چی در کاره تری کنم؟ مرد در کار نیست. بعد خونه را چشم نمونش. چی جنگ و جنجال داری؟ ای نمادگی بیخی درختان رو نرم کنم. آوازت یک محله را گرفته است. را بچه من خفه کنم چند. آواز نه همین تمامی محله پخش است. راست میگو. تو از همین کلین چی بدیدی؟ این من در کار نیست همین کلین تو. همین کلینی تو من در کار نیست. از خوابت نخسته چایت تیار، خوراکت تیار، خانه ها رفتگی. باز چی میخوایی؟ چی میخواهم؟ من گفتم که دختری خواهر و کلین کنم گفتی که نه نمیشود. آخی راست نکاح خیش تباری درست نیست. راست گفتی. خونی من بیران بودم. خونی تازه. همین کاری؟ من در کار نیستم این کلین آوردگی تو. بنده عروض من این کلین و این خانه آوردم دالینیون بلند میشه پس میشه من چی در کار کلین تو؟ در کار نیست. جارشا سرش دلشا سرش بده. یادم بست؟ زنی نبود میتون دارشو سرش بده. یادم بست؟ و دوره عروسی خودت رو بیادت بیار؟ چه کردن در عروسی؟ چیکار کردن در عروسی؟ آخه پنجت هنر نآمده بودی کو؟ و بیسار چی را از خوشتامنت یعنی از مادری من آموختی؟ تو هم با کلین آموزان دویت هم برابر میشوه. دیگه کار ندارم. 7 سال خونده 7 سال. امی 7 سال نمیخوند کار یاد میگرم. با میخیرم اون کار یاد میگرم دست همه. یک هفته خانه دخترم گفته رفتی و تو فکر نکردی که موسفید را کی نگاه کرد؟ همین کلین چایم تیار، رخت خوابم تیار، خوراکم تیار. باز وقت میافت و با من شیشه صحبت میکرد. با من نگم کلین آدم شما نمیفته است. چه غیبت کردین بکتن ها؟ من میگم که این روی من چی قلو گرفتن؟ گوشوی من که گمشیده هست. چیشتی قدی کلین غیبت کردی مرا ها؟ تا اینشا بچه هم سرش بده. من بیدار میرم این تنکیلو سرش بده. زنی نبود میتون. سر و سیمن نشو. اول اندیشه بعد گفتار. خیلی اندیشه کردم. عزیز و مهربانم کیست مادر؟ فروغی دیدگانم کیست مادر؟ زبانی مادری آموخت بر من، همیشه در زبانم کیست مادر؟ مادرجان عزیز ظهورتان مبارک باشد. انا کلی به اون خاطر نبارد بیرون که به افتخار داغیزی مادرم دسترخوان اویلوی آراستم. مرحمت پدرجان مادرجان به خانه گذارید من به کلی کمک کنم. رو بچم رو مادر من برای کلین شکلی نگاه میکرده باشم. اگر عیبت رو فهمیده اصلاح شده باشی این خوب است. رفتیم خوراک بچه ها خورم نشود. خز بیو وای شرمندگی دوگانه های عزیز این کاری که من کردم شما نکنید.
салом модарону хоҳарон ва дугонаҳои азиз. Инак боз барномаи дугонаҳо қосиди ҳама пайғому орзуҳо, розу ниёз ва эҷодгари чакумаи рӯзгори шумост. мо тасмим гирифтем ки дар ин барнома аз дардҳо ва мушкилоти хонаводагӣ роз гӯем ва тадбири ин дард биёбему оинаи оиларо таҷаллои тозае бахшем. Ва бо маслиҳату машварати шумо дугонаҳои азиз сари мақсаду матлаб бирасему калбаи риштаҳои гирехзадаи вақту замонро боз кунем. бале Зарина, зеро пешрафти тараққиёт ва ояндаи дурахшони давлат маҳз аз солимии оила вобаста мебошад. бале Шабнам, вале омори чанд соли охирӣ аз ҳампушхӯрии оилаҳо имрӯз боиси нигаронист. медонӣ Зарина, аз пушхӯрдани оилаҳо бештар модарону тифлон ранҷ мебаранд. бале Шабнам, ба ҳамин хотир мо кӯшиш кардем ки дар баррасии ин мавзӯъ назариягӯ набошем. бонувони азиз, шуморо ба барнома хушомадед мегӯем. оила давлати хурде дар давлати бузург аст. ба андешаи шумо ин давлат бояд чӣ сиёсате дошта бошад? عامل مهم بنیاد جامعه دموکراتی این تشکیل اویله سالم است. اویله در نوبت خود نهاد استوار می باشد که در آن زن و مرد یک جای شریک یک عمری گردیده عمر به سر میبرند، نسل به دنیا میارند، در تربیت آنها یک جای سهمگذاری میکنند. این روند در جامعه ما با نظام سنتی انکشاف می‌یابد، ولی در برابر این نشانه‌های به حیات اویلوی آماده نبودن جوانان بیشتر به نظر می‌رسد که اکثر حالت‌ها به پشخوری اویله‌های جوان آورده می‌رساند. ба андешаи шумо сабабҳои пошхӯрии оилаҳо дар чист? چطوری که در صحنه یک جای تماشا کردیم، یک دیگر نافهمی در اویله است. یا از طرف خوشتامن یا از طرف کلین و در دیگر موارد خود جوانان هم دیگر رو نمیفهمند. احترامی بین همدیگری در بین آنها وجود ندارد و عامل‌های دیگر البته آماده نبودن خود دختران به حیات اویلوی. بیهوده نمیگویند که مادر رو بین و دختر رو گیر. هر یکی ما وظیفه داریم که همین دخترای زیبای خود رو پیش از آن که به حیات مستقلانه قدم می‌نهند ما پخت و پس، عنصرهای روزگارداری، آداب، حیا، مناسبت خوب، حرمت و احترام والدین، حرمت و احترام خسرو خوشتامان رو به آنها آموزانیم. زن و شوهر این باید نمونه عبرت به فرزندانشان باشد، چون که فرزند پدر و مادرش رو نگاه کرده حرکت میکند که رنگ پدر و مادرش هم اویله رو برپا نماید. بله، اگر زن با سواد باشد، اگر زن با فرهنگ باشد، اگر زن هنرمند باشد، مهمان نواز باشد، کدبانوی خوب باشد، اون گاه شوهرش هم وی رو دیده مهربان میشود. یعنی شما گفتنی هستید که مستحکم بودن اویله از زن وابسته است؟ مستحکم بودن اویله هم از زن وابسته است، هم از شوهر وابسته است، لیکن زن باید همه وقت با تحمل باشد. زن باید در زندگی بسیار پستی و بلندی می شود. زن باید همیشه با صبر و پرتقد باشد. خواستم اندیشه شما رو همچون یک سودیا اویدی پشخوری اویله‌های جوان میفهمم. در واقع امروزها صف آن اویله‌های جوانی که هستند پشخوری اویله‌ها زیاد به نظر میرسد. در تجربه سودی هست یک چند عامل هایی که برای پاش خوردن اویله آورده میرساند. این دخالت پدر و مادر از هر دو جانب، چی از جانب پسر چی از جانب دختر. بعداً هستند نفرانی که دخترانی که از شوهر جدا شده آمده به خانه پدر و مادر برگشته آمدن، آنها نیز در پاشخوری همین اویله ها حصه گذارند، سهم گذارند، زیرا ممکن یگان رشک باشد، یگان حسی بدبینی باشد. یک چیزی هست که مناسبت بین کلین و نمون دختری که به خانه پدر و مادر برگشته می‌آید یا خود دختری که شوهر نکرده است، مناسبت ها بد میشود، بالاخره به ویرانشوی اویله می‌آورد. بعداً هست نکاح خویشتواری. بیهوده نیست که در قانونگذاری امروزها به همگان معلوم است و در قانونگذاری علاوه خصوص در کودکس اویله جمهوری تاجیکستان تغییرات وارد کرده شد که نکاح خویشتواری امروزها منع کرده. از حالتایی که نکاح خویشتواری است فرزندانی معیوب به دنیا می آیند و این شخصان
وقتی که فرزندی نابالغ دارن به سود مراجعت میکنن به طریق اختیاری نیکوی آنها یعنی که به وارزگی طرفین نیکوی آنها بیکار کرده میشه. هست حالتایی که خیانت شوهر یا خیانت زن هست. این حالت در تجربه سودی یا خیانت زن یا خیانت شوهر به نظر میرسد چشم رسند. این حالت بعدا باز هست حالتی که زن یا اینکه شوهر قابلیت فرزندداری یا که فرزنددار شدن نمیتوانند. از این نیکو آنها در این حالت هم هست حالتایی که نیکوی آنها برهم میخورد. بعدا هست حالتی که شوهر به مهاجرت مهنتی میرود و با همین به خانه بر نمیگردد، در آنجا عائله دیگر برپا میکند یا خود عموما از خود درک نمیدهد. این هم هست اساسایی که زنها به سود مراجعت میکنن وابسته به بیکار کردن نیکو. از صحنه که امروز در برنامه تماشا نمودیم، یکی از سبب‌های پشتخوری عائله‌های جوان این ویران شدن مناسبتی کلین و خوش‌دامن میباشد و امروز باز اکثر وقت مشاهده کرده میشود که از جانب دختر نآوردن این چیز چهره به خانه پسر، انا همین چیزها نیز میتواند باعث ویران شدن عائله ها گردد. در تجربه سودی هستند چنین حالت هایی که نآوردن چیز چهره از همین جهت ها عائله ها ویران شدند؟ بله هستند. در تجربه سودی هستند حالت هایی که نآوردن چیز چهره، اون چیز چهره که کلیم باید به خانه داماد بیارد، این حالت ها و اکثر مورد برای این چیز چهره مادری خوشدامن یا اینکه انامون گویم خواهر یا اینکه اپای گویم داماد جنگ و جنجال خرخشه میبردارند و عائله بالاخره ویران میشد. همین خیلی حالت ها هم بودن در تجربه سودی که حالا که خوشبختی در چیز چهره نه. بله خوشبختی بله عائله یک باید یک درگاه مقدس باشد برای شخص. عائله باید آرام کننده عصب باشد. شخص باید در آنجا وظیفه های زندگی رو که وقتی که عائله دار میشد در عائله پس سر کردن ممکن است. خود زندگی یک بحر بیکنار است و گاه آرام است، گاه پرتلاطم است و عائله وقتی که در عائله یکدیگر فهمی است، در عائله وقتی مناسبت خوب است، در صدق و صفا است، در همین عائله همین شخص میتواند همین در دریای پرتلاطم یا بحر پرتلاطم زندگی رو آرامانه پس سر نماید. برای همین بسیار خوب میشد که جوانای ما پیش از همه طوری که سرداری دولت قید کردن تحمل پذیر باشند. تحمل پذیری این پیش از همه برای چی پسر چی برای دختر این چیزی از همه اساسی است. زیرا در عائله همه وقت پستی هست، بلندی هست، زندگی هست. ما باید یک چیز رو فکر کنیم که وقتی که دختر با عائله دیگر شخص کلین شده می رود، الکوی در اونجا گویم یک محیط دیگر زندگی است. آن محیطی که در خانه پدر و مادر هست آن محیط نیست، دیگر محیط است. زیرا اعضایان این عائله دارای گویم خصلت‌های دیگر هستند. خصلت‌هایی هستند که عموما این دیگر عائله است. و خود پسر نیز باید فهمد و باید داند که وقتی دختری رو به خود کلین میکند به این خانه میآورد و او نیز اعضای عائله خسور خوشتامنی خود است. آنها نیز شخصانی هستند که دارای خصلت‌های دیگری هستند. یعنی انمون یک دیگر فهمی، یعنی انمون گویم یک رشته روانی بین هر دو عائله و هر دو جانب باید باشد و وقتی که یک دیگر فهمی در عائله باشد من فکر میکنم این عائله خوشبخت‌ترین عائله است. چی باید کرد که تا صفی همین پشتخوری عائله ها کمتر گردد؟ من هم وقت در فکر همین هم هستم، هم وقت فکر میکنم. در تجربه سودی ما کوشش میکنیم یک چیز است، وقتی که دختر یا که پسر یعنی که دختر جوان یا که پسر جوان به سود مراجعت میکنند درباره بیکار کردن عائله، حتما ما هر دو طرف رو به صحبت دعوت میکنیم. اولین عملی که سودی به انجام میرسوند ما به صحبت دعوت میکنیم. ما کوشش میکنیم که به آنها فهمونیم قدر قیمت زندگی رو، قدر قیمت عائله داری رو. با آنها صحبت خاصه داریم با هر دو طرف. بعداً وقتی که مرافعه سودی سر می شود ما کوشش میکنیم که طرفها رو با هم بیاریم، یعنی مایل میکنیم که آنها با هم آشتی شوند و با این مقصد در قانونگذاری پیش بینی کرده شده است. قانونگذاری عائله در کدکس عائله جمهوری تاجیکستان ما با آنها مهلت آشتی شوی تا 6 ماه رو میدهیم. در اکثر موارد ها من این صحبت هایی که سودی ها دارند هنگام آماده سازی پرونده به مرافعه سودی و این چنین آن مهلت هایی که ما با آنها میدیم برای آشتی شوی یک ثمره نیک هم میدهند. آنها میبیان و میگویند که عائله برقرار شد
و ما نیز از این رفتار آنها بسیار خرسند میشیم، زیرا که در عرفیت میگویند که لانه گندیشک رو ویران کردن هم این ابال است. فکر میکنیم که در همین حالت سهم سود هست که با مقصد پابرجا موندن اویله سود کوشش میکند که به آنها مهلت شود. چون که میگویند ویران کردن اویله یک دقیقه کار است ولی بنیاد نمودن آن خیلی کاری مشکل است و در همین حالتایی که مثلا پشتخوری اویله ها می شود فرزندان نیز در این حالت ها آسیب های روانی میبینند و به حالت روانی کودکان نیز تاثیر منفی میرساند. بله هست، وقتی که اویله بهوده نیست که قانونگذار پیش بینی کرده است که وقتی که در اویله فرزندی نابالغ است حتما پرونده های بیکارشوی اویله رو از جانب سودها بررسی کرده میشد. به خاطر چی؟ به خاطر منفعت های کودکان نابالغی که در این اویله به وایه میرساند. لیکن در تجربه سودی هست حالت هایی که من دخالت طوری که در صحنه ما تماشا کردیم، دخالت پدر و مادر، جوانان میخواهند با هم زیستن میخوان، لیکن پدر و مادر از این یا آن جانب نمیخوان، با آنها امکانیت نمیدن، امکانیت زندگی رو نمیدن. در بعضی موارد جوان به واسطه به ما مراجعت میکنه. در تجربه سودی من هم بود که جوان میگوید که من زیستن میخواهم، من اویله خود ویران کردن نمیخوام، لیکن پدر و مادر دختر نمیخواد، مجبور میکنن. بسیار خوب میشد که در نزد جماعت ها، در نزد بخشی زنان، کار با زنانی که در مقامات اجراییه هست، در مقامات های محلی، در همونجا باید یک نفر یعنی روانشناس با همین آدمانی که در زندگی من رو افتاده بله آسیب دیدن، آنها آسیب روحی و روانی میبینن. وقتی که اویله در سرحد ویران شوی است، زن یا مرد آسیب روحی و روانی میبینند. و مسئولیت روانشناس نیز نیاز دارد. در واقع شما اگر اهمیت داده باشید در دل خود دولتی ترقی کرده، وقتی که آسیب روحی و روانی میبیند شخص، پیش از همه با آنها پیش از همه روانشناس کار میکنن. من فکر میکنم که زندگی چیزی آسان نیست. زندگی را نیست ویران کردن بسیار یک آسیب وزنی روحی آدم میبیند وقتی که زندگی ویران میشد. برای همین با چنین شخصان اگر روانشناسان کار میکردن بسیار خوب میشد. در یک جایی با مقامات داخلدار همکاری نمودن. خوش میکنم که راههای پیشگیری این جداشوی اویله ها میباشد. بله. تشکر زیاد شما با برنامه بار دیگر خوش آمدید میگویم. تشکر. بینندگان گرامی، عینی حال هم صحبت ما هستند ژورنالیست، یک شخصیت ناتکرار، چهره‌ای که تا به حال در خاطر مردم نقش دارند و کارمند خدمت نشان داده مدنی معلمه رفعت عبدالسلام. قبلا معلمه عزیز شما را با برنامه خوش آمدید میگویم. بینندگان گرامی، نگفته نماند که تشکیل کننده اساسی همین برنامه دوگانه ها رفعت عبدالسلام می باشند. تصور کنید که عینی حال رفعت عبدالسلام و برنامه اخبار آغاز کرده ایستادند. السلام علیکم تماشابینان عزیز. استودیوی تلویزیونی استالین‌آباد برنامه اولین خود را سر می کند. همین تلویزیون تاجیک به فعالیت آغاز نمود. خوشحال از آن هستیم که شما دعوت ما را پذیرفتید و به برنامه ما تشریف آوردید و فکر میکنم که ما جوانان نیز از شما یک غذای معنوی به خود میگیریم. تشکر زیاد. بار دیگر معلم عزیز، بیاید این لحظه برمیگردیم به موضوع همین برنامه. از نگاه شما سبب های پشتخوری اویله ها در چیست؟ امروز فرق میانی اویله های سالهای قبلی و زمانی معاصر در چیست؟ از نگاه شما همچون یک مادر مشفق و غمخوار، همچون یک مادری که اویله سالم و خوشبخت دارد. وقتی که درباره اویله ما سخن می‌رانیم، سالهای پیش در حقیقت نمیدونم، همین رو من مقایسه میکنم بعضا سالهای گذشته رو، جوانان سالهای گذشته رو امروز رو من مقایسه میکنم. بخواهم که سالهای پیش یک در اویله احترام کرده میشد، احترامی بین مثلا خوشدامن کلین، احترامی بین زن و شوهر حس کرده میشد. یک نمیدونم برای چی تا امروز جوانان تغییر یافتند، پسیکولوژی آنها تماما دیگر شده است. پیشتر اکنون یک با کار میرفتن یا تحصیل میکردن، باز می آمدن یک با خوشحالی مثلا با همدیگر سلام علیک میکردن، آداب بود، اخلاق را رعایت میکردن. شاید که این تاثیر زمانه باشد،
تاثیر زمان این به هیچ گفتگو، چون که امروز هم جوانان معلومات میگیرند، پس از معلومات گرفتن علاقه آنها آماده میشوند برای خانه‌دار شوی. در وقت در خانه‌دار کردن نمیتوانند. امروز جوانان تیز تیز از همدیگر جدا میشوند. در خاراکتر آنها آرامی نیست. در خصلت‌های آنها یک آرامی و همدیگر فهمی و مهربانی تماما کم است. زندگی به مانند بازی همین طور من همین خلیص کرده استودیم که خیلی اویله‌دار میکنند، فرزندانشون رو پدر و مادران اویله‌دار میکنند، لیکن تا امروز پدر و مادر میگوید که گفته من شود. من کسی را که میگم انا همون رو باید گیرد، یکی خیلی سالهای پیش هم بود همین مسئله بسیار یک مسئله مشکلات حساب میشد. انا امروز هم همین خیلی میگوین نه دختری همین ما گفته رو پدر و مادر کسی رو که گفت انا همون رو ما خانه دار میکنیم. فکر جوانان رو به اینوبت نمیگیرند، خانه دار میکنند. وقتی که اویله دار شدند و روزگارداری به زمین آنها افتاد، علاقه مناسبت با خوشدامن و با پدر عروس و دادر و خواهران و فرزندان آنها به میان می آید. در اینجا مشکلات البته پیدا می شود، همدیگر فهمی کم می شود. بعضی خیلی خوشدامن ها هستند که می خواهند که آنچه که خوشدامن گفت انا همون را باید کلین به نظر گیرد، لیکن این طور نمی شود. وقتی که عروس آمد به اویله وی حال تجربه ندارد، وقتی که داماد خانه دار شد وی هم تجربه ندارد. یگانه مصلحتگری همین اویله انا همون خوشدامن پدر عروس می شود. برای اون که بعضی پدر و مادر هستند که یک آرزو کردیم اگر همین عروس هم ناز ما به خدمت کند و پدر عروسش میگوید من اگر ناز حرمت کند من بالای سرم میبردارم میگویم، لیکن وقتی که به اویلشان آمد علاقه دیگر میشوند. لیکن همین رو هم باید گوییم که دخترایی هستند که پخته نمیتوانند، خیلی بیگان مثلا قانون قاعده های اویله داری روزگارداری و تجربه ندارند، البته اذیت میکشند. لیکن پیش از همه باز هم میگویم که از خوشدامن وابستگی بسیار دارد. خوشدامن باید پربردار شود، آموزاند. آخر عموما به جوانان مراجعت کردنی هستم که طاقت کنند. خیلی خوشدامن اگر فکر کنند که فکری آنها خیر فکر کنند که درست است، انا همین کار کنم. اگر شاید که من آموزم، اگر گفته یک خودشون رو به زندگی تیار کنند، اگر این باز هم چی می شود؟ دستگیری می شود در زندگی. در زندگی باید که آدم آبوتاب یابد، آبوتاب باید یابد در زندگی. انا همین گفتن ها که مصلحت دادن، طلب کردن دیگر و دیگر، این یک مکتب است. این عذاب ها به فایده همین دخترها، به فایده عروس داماد است. اگر از همین مکتب آنها گذرند، زندگیشان خوش و خرسندانه خواهد گذشت. بینندگان گرامی برنامه دوگانه ها ادامه دارد. باید این لحظه سروده را در اجرای هنرمندی شناخته صباحت نجمیدینова با هم میشنویم. پس آن برنامه را ادامه خواهیم داد. ما را همراه باشید.
چه شبهای سحر کردم، چه غمهایی که من به تو پشت سر کردم. تو را ای خاکی خاکی و تختیش زی خود بالا گذر بالا نظر کردم. تو را ای خاکی خاکی و تختیش زی خود بالا گذر بالا نظر کردم. وفا از بی وفا آموختم آخی، وفا را در نبردیدی سپر کردم. چه اسیان‌هایی که با خود عالم را خبر کردم. چه اسیان‌هایی که با خود کردم به خود ز سیری خویش عالم را خبر کردم، خبر کردم. سر کردم زفر کردم، مرا تو خاک ره کردی امان باشی، تو را من تاج سر کردم زفر کردم، زفر کردم، زفر کردم، زفر کردم، زفر کردم. خیلی که از صحبت امروز هم معلوم شد اکثری پشتخوری اویله ها را در مناسبت های بین خوشتامان و کلین میبینند. فکر و اندیشه شما در این موضوع چگونه است؟ اصلا زیادی ما علاقه عادت کردیم که باید همه وقت خوشتامان گناهگار کنیم. در اویله شوهر باز نفرانی هستند، حاضر فقط در باره اویله شوهر گپ میزنیم، هستند نفرانی که برای جدا شدن یعنی برای پاش خوردن اویله های جوان کمک خودشان میرسانند. این هست دادر شوهر، این هست اپا یا خواهر شوهر. و بعدا ما مردم عادت کردیم که وقتی که کلینه
духтари нафаре хостгорӣ кардему ба хона овардем, келина ҳамчун ғулом қабул мекунем, ҳамчун фарзандни, ҳамчун духтарни, ҳамчун ғулом қабул мекунем ва хуштоманам ҳамчун модар қабул намекунем. Хуштомана ҳамчун як бало, хуштомана ҳамчун як аждаҳо қабул мекунем. ин аллакай аз ҳатто агар гӯям ки мерос мондааст ба мо мардум, хатоам намекунам, чунки вақте ки модари манам хуштоманд доштанд, ҳамин хел ноҷуриҳо буд. вақте ки апаҳоам ба шавҳар баромаданд, ҳамин хел ноҷуриҳо буд. вақте ки ман худамам ба шавҳар баромадам, ҳамин хел ноҷурӣ буд. яъне ки мана ҳамчун фарзандни бояд ки ҳатто то фарзанди фарзандошона бояд ки ман хизмати онҳоя кунам. агар ба монанди духтар қабул кунанд, ин ба фикрам ки ба иззати нафси ягон касам намерасад, ҳар коре ки бошад. ва инҷа бисёр омилҳое ҳаст ки оилаҳои ҷавон пош мехӯранд. бефарзандӣ мешавад, нашъамандӣ ҳозир бошад. имрӯз ҳатто муд шудааст, мардои мо ба муҳоҷират меранд, онҷа хонаҳошона обод мекунанд, инҷа баъд фаромӯш мекунанд оилаи фарзандошона. баъдан хешу таборӣ, вақте ки хешу табор ҳастанду баъд бо дар ҳамин хешу таборӣ боз барое ки чизу чора ба дигар нафари бегона намонанд, хеши худа келин мекунанд. хешу таборӣ ки фарзандои носолим ба дунё меоранд. фарзанд ки носолим ба дунё омад, якеш носолим, дуюмаш носолим, сеюмаш носолим ва албатта ки ҷудо мешаванд. ва имрӯз боз муд шудааст ҳамин калимаи се талоқ муд шудааст. вақте ки мо хурд будему ҳамин гапҳоя мешунидем аз бибиҳомон, аз модаромон, мегуфтанд ки вақте ки ҳамин калимая мард ба забон мегирад, замину замон меларзад. аммо имрӯз ҳамин қадар ин калима беқадр шудааст, яъне мардум сарфаҳмаша намеранд. барои ҳамин сари ҳар қадам масалан аз гуноҳаш гузаштана як тараф мемонанду ҳамин калимая мегиранд ва баъдан бояд ки калоно инҷа бо саҳм гузоранд, яъне падару модар, чӣ падару модари духтар, чӣ падару модари писар пеш аз оне ки фарзандошона оиладор карданӣ мешаванд, бояд ки тайёр кунанд фарзандоя барои оилае тайёр кардан, барои оилае бунёд кардан, барои оилаи солима бунёд кардан, яъне насиҳат кунанд. чӣ хеле ки мегӯянд бо сухани нек ҳатто мор аз хелчааш баромада. хуштомана ҳамчун модар қабул кунанд, яъне ки ин ман духтар дорам, бояд ки духтарама аз хурдиш бояд насиҳат кунам, яъне ки хонаи каси дигар ки рафти, зиндагӣ ин бозича нест. зиндагӣ яъне то ба умр дар хонаи оно мемонӣ. ҳатто агар ту фарзанд дошта бошӣ, надошта бошӣ, духтар яъне ки шавҳар кар фарзанддор ҳаст нест, вақте ки зиндагиаш вайрон мешаду хонаи падару модар гашта меояд, аллакай дар хонаи падару модари худу бегона аст. ино ҳам исбот шудагиам. пеш аз ҳама бояд ки иззату ҳурмат бошад нисбати калонҳо, на танҳо нисбати хусуру хуштоманд, нисбати калонҳо иззату ҳурмат ки пайдо шуд, аллакай ин баъд дар оянда зиндагии ҳар кадоми мо кӯмаки худаша мерасонад. биёед ин лаҳза ба саҳнаи театр бармегардем. шумо тасаввур кунед ки нақши хуштомани манфиро бозида истодаед. аслан дар театр бисёр, дар саҳнаҳои театрӣ бисёр хуштоманҳо нақшофарӣ кардам ва фармонбибӣ яке аз он нақшҳои ман аст ки хеле дӯсташ медорам. хуштомане ки сиёсат дорад, яъне ки дар ҳар оилае ки ҳам меҳр аст, ҳам сиёсат аст, албатта ки он оила оилаи пешрафта мешавад. саҳнае ки дар дубляжи филмҳо ҳастам, аз он саҳнаҳо мегирем. фарида, чӣ механдӣ? ҳама кората тайёр кардӣ? хӯрок тайёр? вай, забоната хӯрдӣ? ой, ба чашми ман нигоҳ кун. хӯрока пухтӣ? либосоя шустӣ? хайр, механда. дарзмол кардӣ? чӣ омада шиштӣ? ай ба намедонӣ, ман ҳамин 200 сомон нафақа мегирам. 18 бор бар ин мехӯрӣ. як ба шикамат нигоҳ кун. ахар медонам ки шикамат аз хӯрдан не, ту ҳомила. рав. мошини қума дидӣ мошини қума? рав анамон мошини қума ҳамаша фароварда
درون حلبه بیار. چی؟ عربه؟ اوی وقتی که قالین دادم و پدرت عربه خریده آورد. نه آورد. برای همین انا ستیله دیدی؟ ستیلی شکافه گیر گفتم ستیله. انا همین خیل. بردار دو تا ستیل. هر دوشم پر کن. آخر من چی کار دارم که تو حامله؟ و من زوره کردم که حامله شوی. بردار. آی سیوم ستیلم گیر. سیوم ستیل. دهانت خالی. دندانات قطی میقپی. یک ستیله این دستت قطی، یک تاشه این دستت قطی. سیومش دندانت قطی. انا همین خیل. هشود؟ رو. باز آمد هستم. رو خوراک تیار کنم. رفته خوراک تیار کن. اگر که نه تو میدونی که من همه آگویم پیسرم دوامش میدهد ب و گ دشک گپ میزند. 3 طلاقت در دست من. پیسرم با کی گفته پچکچه کرده دستت با میتید. برای همین گپ از دهانم نبرآمده باید که پریده از جات خیزی. اوف نکن. و پگه که تولد کردی اگر پیسر کی شود در نمیخل خودت برین یک کلینی خدمتگار آورده خدمتت میکند. اوفاست و پوفاست نکن خزجان. خزگم شو. افتاد پوسان. بینندگان گرامی عینی حال هم صحبت ما هستند سفرمو عبداللهیوا کارمند کمیته کارگزاران و عائله نزد حکومت جمهوری تاجیکستان. قبلا شما رو به برنامه خوش آمدید میگویم. میگوید که کمیته کارگزاران و عائله نزد حکومت جمهوری تاجیکستان برای پیشگیری نمودن این عامل‌های نامطلوب چه چاره‌های مشخص اندیشیده ایستاده است؟ کمیته کارگزاران و عائله نزد حکومت جمهوری تاجیکستان سمت اساسی فعالیتش به واسطه به عائله ها روانه گردیده است و ما امروز در نزد کمیته تلفن باوری تشکیل نمودیم که با رقم های 1313 کسانی که تهدید به زوراوری یعنی گرفتاری زوراوری در عائله میگردند و کسانی که نزدیک به پاشخوری عائله ها میرسند به اینجا مراجعت میکنند. البته امروز پاشخوری عائله ها از جانب جوانان بیشتر به نظر میرسد. من همچون متخصص در پاشخوری عائله ها بیشتر جوانان را گناهکار کردنی هستم، چون که ما شاهد آن گردیدیم در کمیته کارگزاران که جوانان وارد شدند که سبب پاشخوری عائله آنها از همین تلفن موبیلی گردیده است. یعنی سببگوری اساسی تلفن موبیلی است. یعنی من بسیار خواهش میکنم به آن جوان دخترانی که به عائله داماد کلین شده میروند خواهش میکنم که تلفن موبیلی با خود نبرند و هر آن چیزی که هر آن نقصان هایی که در آن عائله می شود، هر آن پست و بلندی هایی که در آن عائله می شود، هر یک آن را به خاندانشان یعنی به پدر و مادرانشان خبر میدهند و این عامل سبب گشت که عائله جوان پاش خورد. و یک چند عامل های دیگر نیز در این باره به نظر می رسد که عائله جوان را به پاشخوری آورده می رساند. این هم باشد رشک به اساس از جانب دختران ما. تحلیل ها نشان می دهند که جوان دختر هنگامی که در خانه داماد یعنی کلین شده می رود، اگر یک دستش در کار باشد دست دیگرش در تلفنش و لحظه به لحظه به شوهرش زنگ میزند تو در کجا، تو در کجا. یعنی این سبب گشت، یعنی این عامل سبب گشت که عائله جوان پاش خورد. یعنی جوان به این طاقت نکرد، به این قدر زنگزنی های بی اساس، یعنی حالت روانی او را ویران می‌سازد. بله، عائله هایی بودند که در عین ویرانشوی قرار داشتند و محض با مراجعت والدین آنها به کمیته آمده مراجعت کردند. پیش از آنی که آنها به سود مراجعت کنند یا که به مقامات صحش مراجعت کنند، ما در کمیته آنها را به سازش آوردیم و عائله آنها امروز مستحکم و پایدار است. خب تشکر زیاد. خیلی که از صحبت امروز معلوم گردید و از صحنه‌ای که امروز در برنامه نمایش داده شد گناه را بیشتر در خوش‌دامن می‌بینند. شما با این عقیده راضی شده می‌توانید؟
البته من با این عقیده 100% راضی شده نمیتوانم، چون که خوشتومن هم به 100 هوس کلین میورد و هیچگاه با دل آرزو نمیکند که من کلین قلبکی بیارم، یعنی یک مهلت در یک مهلت من باید او رو پیش کنم. هیچگاه خوشتومن این آرزو رو ندارد و هر یک خوشتومن به عقیده من با 100 آرزوی و هوس پسر رو کلام میکند، با 100 آرزوی و هوس یعنی او رو عائله دار میکند و میخواهد که کلینی که در خاندان او وارد میشود بسیار مهربان، حلیم باشد، بسیار با صبر و با طاقت باشد، بسیار تحمل پذیر باشد و اون پستی و بلندی که در عائله روی میدهد باید اون رو پسی سر کند و تحمل را پیش نماید. و خوشتومن های ما هستند، برخی از خوشتومن ها که بدجهلی را نشان میدهند، لیکن جوانای ما یعنی عروسای ما یا که کلینای خاندان ما باید پر صبر باشند، پر تحمل باشند و به خود یک عقیده گذارونند که روز ساز می شود، یعنی روز به می شود، باید من صبر کنم، باید صبر کرد، باید صبر کرد. از روی مشاهده ها در اکثر موارد وقتی که عائله ها پشت میخورند به کودکان تاثیر منفی میرساند. میگفتید که در مؤسسه تعلیمی شما اکثر کودکان با تعلیم فرا گرفته میشوند که از عائله های ناپوره هستند، میتوانید؟ درست قید کردید. قریب که تمامی اون تربیتگران که ما امروز با تعلیم فرا گرفتیم عائله آنها پشت خوردگی است. عائله ها وقتی که پشت میخورند فرزند رهگم میزند. برای وقتی که عائله پشت میخوره البته عائله جوان است و زن در فکر عائله نو برپا کردن میشود، مرد هم همینطور. وقتی که وای مرد زنی نو میگیرد زن وای ممکن این فرزند رو قبول نمیکند، تعلیم تربیت این رو به گردن نمیگیرد و زنی که شوهر میکند این پسر ما البته همه تربیتگران ما پسران میباشند، پسر رشک میکند و پیاندر همین خیلی میشود که تربیت همون پسر یا همون فرزند مجبور میشود که یگان جا رود که نبیند همین لحظه ها رو، بودن پیاندرش رو یا که مویندرش رو نبیند اذیت میکشد. به همین خاطر میبره شبگردی میکند. شبگردی که کامپیوتر خانه ها می رود، خیلی روز دو روز می رود کامپیوتر خانه ها بی پول نیست، مجبور می شد که دزدی کنند، با گروه دزد داخل می شد، دزدی کنند و سوم یافته با شب دیگر رود کامپیوتر، شب دیگر با همون کامپیوتر خانه ها رفته خودش رو به اونجا مشغول کنند و تماما در فکر خواندن هم نمی شود، از خواندن هم میموند، به این خیلی گروه ها داخل میشه. اون کودکانی که در مکتب مخصوص جمهوری با تعلیم فرا گرفته میشوند آیا هستند نفرانی که خود مادران از این کار خود پشیمان شده باشند و به نزد فرزندان خود آمده باشند و فرزندان خود را از این مکتب گرفته باشند؟ بودن پدر بودن که عائله پشت میخورد، نمیدونم به کدام سبب، خاص سببش رو نگفتن، عائله پشت میخورد، پدر همین فرزند همین مادر رو با این فرزندش پرتافته میرود، مهاجرتی مهنتی میرود، در این موبین مادر هم میرود، کودک در تربیت بیبیش میماند. از این چندین سال میگذرد یا 3 سال ممکن میگذرد، پدر اومد که اون تربیت در گروهی من بود، شخصا خودم شاهد این حادثه شدم. پسرم رو میگیرم میبرم، پسرش نخست رفتن، خیلی من چی کنم برای تو پول تیم رفته بزرگ سر فرما خرم. کودک گفت که من در پولت هم در کار نیست، بزرگ بودنت هم در کار نیست، و با یک مهر و محبت احتیاج دارد، با یک مهر مادری، با یک مهر پدر. من در کار نیست، برای من دولت کورتکه هم میدهد، پایکزال هم میدهد، لباس مکتبی هم تامین کردگی، خورد و خوراکم، جای خوابم، درسم من دیگه به پدر نیاز ندارم. پدرش التماس کرد خیلی میبرم، تو کلان شدی یکم میبرم، دوام تربیت رو خودم، من از کار کردگی هم پشیمان شدم، گرفتم میبرم، فرزند راضی نشد. یعنی علاقه انا همین چیزها مثلا به روحیه فرزندان تاثیر خود میرساند. او پسر
ҳатто гашт ба падараш гуфт ки маро партофтӣ фикр накардӣ ки рӯзе меша ки ман дастёр мешавам, ба ман муҳтоҷ мешавӣ, баъд фикр накардӣ ки ман туро нигоҳ мекунам ё ки манам бурда мепартиям. падар аз ин хиҷолат шуд, пушаймон шуд, ки писараш нарафт. бинандагони гиромӣ, айни ҳол ҳамсӯҳбати мо ҳастанд Майрамбону маҳкам ва овозхони ансамбли фолклори этнографии Қаратоғи шаҳри Турсунзода. Шуморо ба барнома хушомадед мегӯем. Чӣ хеле ки аз суҳбати имрӯза маълум гардид, аксарият дар пошфурии оилаҳо хушдоманҳоро гунаҳкор месобанд, вале дар асл чунин не. Сабабҳои пошфурии оилаҳо ин сабабҳои зиёд дорад, омилҳои зиёд дорад. Чӣ бояд кард ки келинҳо тавонанд дили хушдоманҳоро ба даст биёранд, то ки ба чунин ҳолатҳо оварда нарасонад? барои дили хуштоманро ёфтан пеш аз ҳама ҳам бояд ба иззату ҳурмат бошед. ҳамчун падари модари худ онҳоро иззату ҳурмат кунед. агар ки хоҳед ки шумо соҳиби обрӯ шавед, дар он оила мустаҳкам зиндагӣ кунед, ана чӣ хеле ки Мавлона Боно қайд кардан ки ана айби қайсингилу қайниҳо мешавад, анами хуштоман нигоҳ мекунад ки кани ҳамин келин духтари ман ё писари мана чӣ хел иззату ҳурмат мекунад. агар шумо пеш аз ҳама қайнию қайсингилҳоро агар иззату ҳурмат кунед, аллакай модар ҳис мекунад ки хуштоман ки аз ин келин як бӯи неке ҳаст. бале агар иззату ҳурмат кунад, дар оила соҳиби обрӯ мешавад, соҳиби иззату ҳурмат мешавад. бо дили хуштоманро ёфтанам ин кори ҳар хел одам нест. ман 43 сол зиндагӣ дорам. ман ба фикрам ки ягон бор бо хуштоманам ягон мисол даъво накарда. бале он кас ҳамчун духтар маро қабул кардан, манам ҳамчун модар қабул кардам. наметонистагамро мепурсидам, нишон медоданд ки мана ин корро кун, ин корро кун. ҳатто ман нони чапоти пухта наметавонистам, нони чапоти паз шудам, фатирпаз шудам, шакарокун шудам. ин ҳама бо ёрдами бо ёрии хуштоманам. бале шумо ки овозхон ҳастед ва дар байни мардум бештар кору фаъолият менамоед, бештар бо кадом омилҳо пошфурии оилаҳоро мебинед? пошфурии оилаҳо пеш аз ҳама ҳамчӣ хел гӯям озри мард мана хуштоманҳо чизи параст шудагӣ, молпараст шудагӣ. анами ҳамсояҳо мебинанд ки чизи чораи худо овардагиро мегӯянд ки дар фалон ҷо анами хел чизо буду, дар хонаи ин нест. ана фалонча фалон чи овард, дар хонаи ин нест. ана баъд хуштоман мегӯяд ки барои чи писари ман акикам ё ман акикам ки мана худои ҳамсоя ман ин хел чизо калибел овард, чизҳо овард, шифонер овард, курпаи курпача овард, модари ту наовард. хай баъд ин ба иззати нафси ин худоҳо мерасад, байни худоҳо хархаша мешавад, хавару хаваркашӣ мешавад. аз бон қарз гиранд. бале ана хавару хаваркашӣ мешавад. ана ҳамин зиндагӣ, ани пояи вайроншавии зиндагӣ аз хабару хаваркашӣ. мисол дар хонаи падару модарам гап ҳаст, дар хонаи хусру хуштоманам. ана бояд ана ҳамин гапҳоро мо ба падару модари худ нарасонем, чунки ягон кор, ягон чизи беазоб ба даст намеояд. ҳатто чуноне ки мегӯянд, нонро ки ба даҳон партофтӣ, то вайро нахоҳӣ қул намекунӣ. барои ҳамин ҳам дар зиндагӣ ҳам бисёр камбудиҳо мешавад, бисёр сахтии вай шавад. бояд сабр кард. бо сабр, меваи сабр ширин аст. бале. вақте ки оилаҳо пош мехӯранд, бештар дар анамин маврид модарон ва фарзандон
фикрам ба ҳолати равонӣ дучор мекарданд. оё шумо ба ин ақида розӣ шуда метавонед? албатта розӣ нашудан бо ин ақида имконнопазир аст, чунки вақте ки оила пӯст мехӯрад, вақте ки талоқ ба миён меояд, даҳшат аст ва бояд гуфт ки дар ин муборизае ки байни ду тараф ба вуҷуд меояд одатан ғолиб ҳеҷ кас намебарояд. аз ҳама шахсони осебпазир дар ин вазъият зану кӯдак аст, занону фарзандон аст ва қонунҳои ҷумҳурии тоҷикистон зану кӯдаконро бисёр ҳимоя мекунад ва ҳар як ҳукме ки суд мебарорад, имрӯз судяи муҳтарам бисёр баромади хуб кардан ва таҷрибаи хубе ҳам доранд, маълум аст ҳукмҳо одатан ба манфиати кӯдак ҳал мешавад. ҳамтар неме одатан манфиати кӯдак ба эътибор гирифта мешавад дар мадди аввал ва зарбаи равонӣ, зарбаи психологие ки кӯдакон мегиранд ва занҳо мегиранд ниҳоят калон аст ва бояд гуфт ки ман ҳамчун равоншинос вақте ки бо кӯдакон сару кор дорам мебинам оилае ки падар нест, кӯдаке ки падар надорад. одатан кӯдаконе ки дар синни наврасӣ қарор доранд бисёр сахт аз сар мегузаронанд ин ҳолатро, чунки кӯдакон якдигарро масхара мекунанд. масалан ту падар надорӣ гуфта ин чизҳо ҳам ҳаст ва мавҷуд набудани падар дар оила ки парастор ҳаст, парастори оила ҳаст, албатта дар кӯдак як ҳисси нопуррагиро ба вуҷуд меорад ва бояд гуфт ки оиди ин масъала бисёр тадқиқотҳои психологӣ ҳам мавҷуданд ки нопурра будани оила, имрӯзҳо оилаҳои нопурра зиёд шуданд, мутаассифона зиёд шуданд ва шахсан барои ман як чиз бисёр ҳам гӯем зарбаовар аст. чаро имрӯз бо осонӣ занҳо аксар вақт бо осонӣ онҳо даст мекашанд аз гӯем оиладорӣ ва ман мехостам боз як бор ба судяи муҳтарам муроҷиат кунам ки ташаббусҳо барои ҷудошавӣ, ҷудо шудан одатан аз тарафи зан дода мешавад ё мардҳо, бештар аз тарафи занҳо аст ё мардҳо? ташаккур. дар воқеъ дар таҷрибаи судӣ ҳолатҳо гуногунанд, вобаста аз оне ки чӣ сабаб аст, сабаб чист дар ҷудошавӣ. агар сабаб дар хиёнати ҳамсар бошад, он ҳамсаре ки хиёнатро дидааст, яъне ҷабр дида ба суд муроҷиат мекунад. дар ҳолатҳое ки вақте ки зӯроварӣ дар оила аст, дар аксари вақт занҳо гӯем ҷабрдидаи ин ҳолат ҳастанд, аз ҷониби занҳо ба суд бо аризаҳои даъвогӣ вобаста ба бекор кардани никоҳ муроҷиат мекунанд. дар маҷмӯъ баробар ҳастанд шумораи он шахсоне ки мард ё зан. фикр мекунам ки ҳолатҳо ҳар хела ҳастанд, гуногун ҳастанд. аз ин рӯ ҳар ду тараф ҳам ба суд муроҷиат мекунанд вобаста ба бекор кардани никоҳ. ташаккур. барои чӣ ман ин саволро додам? умуре ки дар сабти асноди ҳолати шаҳрвандӣ мавҷуд аст, ин он чизе ки ба қайд дароварда шуд, ҳамтар неме. лекин шумораи зиёди оилаҳое ҳастанд ки масалан сабт карда нашуданд. онҳо дар асоси қонунҳои динӣ гӯем никоҳ яъне барпо шуданд ва дар зери умур ба қайд гирифта нашуданд ин гуна оилаҳо. яъне он умуре ки имрӯз вуҷуд дорад ин нисбӣ ҳаст, ҳамтар неме. яъне ин оилаҳое ки дар сабт гирифта нашуданд онҳо аз байн рафтанд. дар асл яъне ман гуфтанӣ ҳастам ки теъдоди оилаҳое ки имрӯз пош мехӯранд, ҷудо мешаванд, хеле зиёд аст, афсӯс, мутаассифона. ва онҳо ба қайд гирифта нашуданд. ва бевосита ба саволе ки дода шуд, яъне албатта кӯдакон осебҳои ниҳоят сахти психологӣ мегиранд ки имрӯз як истилоҳ ҳаст дар илми психология, зарбаҳои баъд аз зарбаҳои равонӣ.
ё вайроншавиҳои дурусттараш гӯем баъд аз зарбаҳои равонӣ мегӯянд. яъне зарбаи равоние ки одам мегирад, яъне чунон бақувват, чунон пурқувват ҳаст ки дар кӯдак як қатор тағйиротҳо ба вуҷуд меояд. ҳолати психологии кӯдак тағйир меёбад. одатан дар илм ин гуна нишонаҳо вуҷуд доранд ва мо одатан ба волидон ин аломату нишонаҳоро меомӯзонем, то ки онҳо муайян карда тавонанд ки кӯдак то чӣ андоза масалан ин ҳолати буҳронӣ, ин ҳолати вазнинро чӣ хел асар мегузаронад. имрӯз оила мушкилотҳои зиёде дорад ва вазифаи мо ба оила кӯмак расондан аст ва ман умедвор ҳастам ки дар барномаҳои оянда мо ба мушкилотҳои оила аҳамият дода оиди масъалаҳои пешгирӣ ва шояд ки омӯзишҳо гузаронем барои волидайн, чунки имрӯз гапҳои хуб, гапҳои зебо ниҳоят бисёранд. мо панду насиҳат карданро бисёр дӯст медорем, бисёр панду насиҳатҳои нағз мекунем, лекин оила имрӯз ниёз дар омӯзиш дорад. ташаккури зиёд муаллимаи азиз. фикр мекунам ки агар ҳам ҷомеа, ҳам мактаб ва ҳам оила дар якҷоягӣ кору фаъолият намоянд, пеши роҳи ин амалҳои номатлубро гирифта метавонем. тамошобинони азиз, мо дар ин барнома то қадри имкон мушкилоти назарраси хонаводагиро баррасӣ намудему аз омилҳои он тадбир ҷустем ва барои хеш сабақӣ бардоштем. инҷо ба хулоса омадем ки ҳанӯз ҳам фарҳанги оиладорӣ таҳким мехоҳаду роҳу равони бархе аз модарону хоҳарон ва дугонаҳои мо лобалои ин мушкилоти рӯзгор шифо ва тадбир меҷӯяд. дар ин росто зарур аст ки мақомоти дахлдор ва аҳли ҷомеа дар доираи фарҳанги миллӣ ва қонунҳои амалкунанда тадбир ҷӯянд. бинандагони гиромӣ, инҷо мерасем ба фарҷоми барномаи дугонаҳо. То барномаҳои оянда, хайр.